جنگ بنتی منتظر حنا کی عروس زمین شام، ایک نوجوان صورت سیماب مضطرب، آ کر ہوا امیر عساکر سے ہم کلام، آ کر ہوا امیر عساکر سے ہم کلام۔ بے تاب ہو رہا ہوں فراق رسول میں، ایک دم کی زندگی بھی محبت میں ہے حرام۔ اے ابو عبیدہ رخصت پیکار دے مجھے، اے ابو عبیدہ رخصت پیکار دے مجھے، لبریز ہو گیا میرے صبر و سکون کا جام، لبریز ہو گیا میرے صبر و سکون کا جام۔ یک نوجوان خوبصورتیں پارہ ءِ پیما چو چاندی ءُ نقرہ ءِ پیما ترپگا ہا۔ گوشتے، او ابو عبیدہ، منا اجازت بدے، نو پرچا منا برداشت نبی اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ جدائی۔ یہ ذوق و شوق دیکھ کے پرنم ہوئی وہ آنکھ، یہ ذوق و شوق دیکھ کے پرنم ہوئی وہ آنکھ، جس کی نگاہ تھی صفت تیغ بی نیام، جس کی نگاہ تھی صفت تیغ بی نیام۔ بولا امیر فوج کہ وہ نوجوان ہے تو، پیروں پہ تیرے عشق کا واجب ہے احترام، پیروں پہ تیرے عشق کا واجب ہے احترام۔ پوری کرے خدائے محمد تیری مراد، کتنا بلند تیری محبت کا اے مقام۔ اے نوجوان گوشگا لگے، فهل من حاجة إلى رسول الله صلی اللہ علیہ وسلم؟ واجہ بگوش، اگر ترا خاص کلوہے استیں، پیغامے استیں اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ واسطہ، من واجہ ءِ خدمت ءَ برینیں۔ حضرت ابو عبیدہ بن جراح ءِ چم ءَ ارس رچگا لگتاں، فرمائنتی، آ کہ تئی عشق و محبت ءِ اندازیں، من ترا منع کت نہ کئیں۔ نعم، آ منی پیغام ہمیش ایں، تقرئه عني السلام وقل يا رسول الله إنا وجدنا ما وعدنا ربنا حقا۔ تو کہ اللہ ءِ رسول ءِ دربار ءَ سر بے، من ابو عبیدہ ءِ سلام ءَ سر بکاں و بگوش کہ اللہ ءِ رسول، ہما وعدہ ای کہ تو مئے گوما کتگ اتاں، اللہ ءَ وعدہ پورا کتگ۔ پہنچے جو بارگاہ رسول امیں میں تو، پہنچے جو بارگاہ رسول امیں میں تو، کہنا یہ عرض میری طرف سے پس از سلام، کہنا یہ عرض میری طرف سے پس از سلام، ہم پہ کرم کیا ہے خدائے غیور نے، پورے ہوئے جو وعدے کیے تھے حضور نے، پورے ہوئے جو وعدے کیے تھے حضور نے۔ نعرہ تکبیر! زمیننا، زمیننا! طریقنا، طریقنا! جنگ احد ءِ موقع حضرت عمارہ بن زیاد بن سکن انصاری رضی اللہ تعالی عنہ، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ سربرا چطور فدائی تاریخ رقم کنتیں۔ اللہ ءِ رسول ءِ سرا کافر ارش کناں، واجہ گوشی کئیں کہ دفاع محمد ءَ پاد بے۔ پنچ انصاری گوں حضرت عمارہ ءَ واجہ ءِ دیما سد جوڑ باں و یک یک ءَ ٹپ ٹپ آیانی سر کپانا شہید بوانا۔ آخری حضرت عمارہ آئی ءِ جسم ءَ 14 زخم کے، بلے واجہ ءِ یک مدی ءِ ٹالا نقصان بوگا نیلی۔ آخری ءَ کپیتیں، آخری وتی زخمانی تاباں گوں بے چینیں، ساہ ءِ آخری موقع ایں۔ یکے جست کنت تئی خواہش چی ایں؟ گوشی منی آخری خواہش ہمیشی کہ من وتی رسول کریم صلی اللہ علیہ وسلم ءِ روح انورا بگندی۔ اللہ ءِ رسول واجہ وت آئی ءِ دیدارا کیت انت۔ حضرت عمارہ ءِ سرا چست کاں، وتی پاد ءِ سرا ایر کاں۔ حضرت عمارہ وتی گلا، وتی رخسارا واجہ ءِ قدمانی سربرا پاد ءِ دلا لتارگا لگی اور ہمے حالتا وفات کا ساہدا روت۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر۔ یہ شہادت گاہ الفت میں قدم رکھنا لوگ آسان سمجھتے ہیں مسلمان ہونا۔ تو چی گوشتا کہ آ دور بوگ انچو آسان انت کہ ما آ دور ببوتینوں، ما امیر معاویہ خلاف زہم کشتگا، کم بخت نہ ورے۔ تو آ دور ببوتینے منافق جوڑ بوتگ اتے۔ حضرت مقداد بن اسود، وقت کم ایں، موضوع طویل ایں، 5 منٹ شمئے خدمت ءَ مزید زورگ لوٹی۔ مقداد بن اسود رضی اللہ تعالی عنہ۔